Rebonjour, et là nous allons continuer avec la division cellulaire et le genre de reproduction. Donc on a vu dans la première partie la reproduction cellulaire ou la division cellulaire, et on a vu comment on a deux genres de division cellulaire. Maintenant on continue et on voit la reproduction sexuée et asexuée. la plupart du chapitre nous parle de la reproduction asexuée اللي هي بتبقى في division أو بتتم فيها كل division par mitose. Il n'y a pas de gamètes, il n'y a rien qui est formé, c'est juste une cellule qui sort de l'autre. طيب. Caractère héréditaire dans cette dans les divisions cellulaires se sont transmis des parents aux enfants par la reproduction. وهو الريبرودكشن qui aide à garder l'espèce. هي دي اللي حافظت على الأنواع. يعني لولا إنه في ريبرودكشن حصلت ما بين آدم وحواء ما كناش إحنا وصلنا، كناش إحنا ظهرنا. فده بيبقى زي ما بيقولوا إيه سنة الحياة. فإحنا بالريبرودكشن دي on garde l'espèce. La reproduction, c'est une opération biologique durant laquelle les êtres vivants produisent des individus de même espèce pour garantir la survie. وخد بالك بقى من حاجة لازم نكملها ان هي مش بس de même espèce, de même espèce qui sont fertiles et qui sont capables de se reproduire. دي مهمة قوي ان هو لازم يكون اللي طالع ده قابل للتكاثر والتناسل. أنواع الريبرودكشن اللي عندنا تيب دو ريبرودكشن في عندي ريبرودكشن سكسوية et asexuée. Reproduction asexuée, c'est elle a lieu par un seul être vivant. كائن واحد. مفيش بقى راجل وست ولا ذكر وانثى، هي كائن واحد. وa lieu généralement dans des êtres inférieurs يعني unicellulaires خلية واحدة. زي الليفور de bière ou l'amibe. La reproduction sexuée dit un lieu entre deux êtres mâle et femelle أو زي ما خدنا في تانية إعدادي كان الأتر نفسه هو بيسيلولير أو بيسكسوال وبيبقى عنده المال والفمال في نفس الكائن وهو ممكن il se reproduit dans des conditions précises, il se reproduit lui-même. A lieu dans des êtres vivants supérieurs, comme les plantes et les animaux. Ces deux-là عندهم organes sexuels pour produire les gamètes. أول حاجة reproduction asexuée. Dans ce genre de reproduction, un être vivant produit des individus qui ont des caractères identiques, héréditaires identiques aux parents. وخد بالك هو c'est un seul parent, c'est pas plusieurs. Chez les êtres unicellulaires et quelques êtres multicellulaires. أغلبهم unicellulaires. بعض الكائنات المulticellulaires. Type de division par mitose. Il n'y a pas de méose ici. Il n'y a pas de production de gamètes. Ou pas de système spécial ni organe spécial. مفيش حاجة هنا عندي مفيش أعضاء جنسية ولا أعضاء تناسلية. أنواع الريبرودكشن عندنا الخمس أنواع زي ما احنا شايفينهم. أول واحد فيسيون بينير، تاني واحد بورجونمان، تالت واحد ريجينيراسيون، quatrième sporulation، cinquième reproduction végétative. بس معلومة صغيرة، السؤال اللي بيجي لازم ابقى عارف نوع الديفيجن ده بيحصل في اني اتر، وانا je l'ai bien précisé ici dans l'explication انهي نوع بيحصل مع مين، لان هو بيجي يسألني يقول لي ايه الديفيجن سيلولير اللي بتحصل في الاميب، ايه الديفيجن سيلولير اللي ممكن او ايه genre de reproduction qui arrive dans l'étoile de mer. ده يهمني قوي ان انا ابقى حافظه بالظبط.
فلازم تذاكروه وتراجعوا عليه مرة واثنين وثلاثة لغاية لما يثبت في دماغك، تبقى عارف لما يسألني أميب يبقى بيعمل الريبرودكشن بتاعته بإيه، ولما يسألني إتوال دمار يبقى الريبرودكشن بتاعته بتبقى بإيه. فلو سمحتوا نركز قوي في المذاكرة في ده. فيسيون بينير، أول حاجة ده c'est le premier genre, c'est un genre de reproduction asexuée qui a lieu dans des êtres unicellulaires خلية واحدة. Comme أول نوع les protozoaires, comme les amibes, paramécie, eugène. 3 أنواع دول، أميب، باراميسي، اugène، ده اسمه بروتوزوير، وده اللي بيحصل فيها فيسيون بينار. فيسيون بينار بالعربي اللي بيقروا حاجات بالعربي انقسام ثنائي. الج سامبل بكتيري. الالج سامبل ده بيعمل ايه؟ بيبقى الديفيجن، هي بتبقى عباره عن خلايا مترصصه ورا بعض عامله شريط، كل خليه تنقسم 2 فتطول الشريط، لغايه لما يقطع من حته ويبتدي يعمل ديفيجن تاني. البكتيريا نفس الكلام. La reproduction par la fission binaire a lieu par mitose. هو c'est du simple mitose بالظبط زي ما ذاكرناه. يعني لو عايز يعرف الإتاب هتسمع له الإتاب بتاعت الميتوز. Chaque cellule se divise en 2. Chaque cellule donne un nouvel individu identique aux cellules parents. وخد بالك c'est pas parent, c'est un seul. كلمة parent دايما بنفهمها على إنها شخصين، لا، هو هنا شخص واحد. هنا عندنا الديفيجن بار ميتوز او اللي هو الفيسيون بينير. ادي اول سيلول اهي، ويبتدي يعمل duplication de nombre de chromosomes, puis ensuite on a les deux noyaux de cellules, et enfin on a 2 cellules qui sont faites. Les amibes اهي هتبتدي تعمل نفس الكلام، تعمل reproduction للماتير هيريديتير اللي جواها، وتطلع لي 2 نويو، وال2 نويو يطلع لي 2 سيلول. تاني نوع سي لو بورجونمان. كلمة بورجون يعني ايه؟ بورجون بالعربي يعني تبرعم، يعمل برعم، يعمل زي زايدة من الزوايد تزيد عليه. a lieu chez les êtres unicellulaires comme les vers de bière ou les êtres pluricellulaires comme hydre et éponge. les vers de bière اللي هي الخميرة البيرة. hydre ده كان يعني ما اعتقدش تعرفوه قوي، بس هو بيعيش في البحر. والإيبونج اللي هو السفنج، السفنج الطبيعي مش السفنج بتاع المطبخ. سفنج المطبخ ده سفنج صناعي، الطبيعي ده ثمنه اولا فلكي، تاني حاجة مش معقول ان انا هجيب سفنج طبيعي عشان اغسل بيه المواعين. يعني هو عادة السفنج الطبيعي كان بيستخدم عشان الناس تستحمى بيه وحاجات كده، بس هو بيبقى غالي جدا لانه ممنوع صيده، واللي حتى موجود ومتاح في السوق هيكون معمول في مزارع. Si les bourgeons restent attachés aux cellules, une colonie se forme. انت عندك دلوقتي برجان هيتكون، البرجان ده يا اما فضل لازق في الام يا اما هيبتدي ينفصل. اذا انفصل يعمل لي كولوني جديده، اذا فضل لازق في الام هيكبر الكولوني. Les cellules résultantes par bourgeonnement par mitose sont identiques aux cellules des parents. طبعا احنا شغالين ميتوز اهو. ادي منظر البرجان، ادي السلول الاصليه، ويطلع منها النتوءات دي تكبر وتعمل لي المنظر ده. ايه اللي بيحصل جوه؟ ان النويو commence à se diviser. le nouveau noyau il est jeté à l'intérieur du bourgeon، فيبتدي يبقى في كائن جديد هنا. فده كده اسمه بورجونمان. ناخد بالنا انه في الديفيزيون هنا البورجونمان قلنا ان هو
il arrive dans des êtres unicellulaires ou pluricellulaires. Pluricellulaires زي الإيبونج. الإيبونج عبارة عن كذا خلية مش خلية واحدة. يبقى ناخد بالنا إنه un noyau se forme, se divise, أو le noyau se divise, et le nouveau noyau créé par le mitose est jeté à l'intérieur du bourgeon. يترمي جوه البرجان. بالشكل ده البرجان بقى كائن جديد. الريجénération دي بتحصل فين؟ دي spécialement dans l'étoile de mer. Le bourgeon de l'animal se appelle régénération, c'est le pouvoir de l'animal de compenser les parties détachées. بيحصل ايه؟ انه نجمة البحر لو انا جيت قطعت لها ديلها، ده مش ديلها، اسف، دراع من دراعاتها، هيحصل ايه؟ انه l'étoile de mer va compenser le bras qui était détaché. خلاص تمام. ايه الريبرودكشن في كده؟ لا مش كده. انه البرا اللي اتقطع ده هو نفسه يكون لي étoile جديدة، بس conditionné. جوه l'étoile de mer au centre il y a un disque. Il faut qu'une partie du disque se détache avec le bras de l'étoile de mer. غير كده الكلام ده مش هيحصل. يعني il faut qu'il y ait une partie du disque central qui se détache avec le bras. Sinon, le bras il va pas reproduire une autre étoile. طب إذا اتقطع ده الباقي يكمل الحتة اللي اتقطعت ويعمل لي étoile تانية، يكمل لي دراع للتانية. Un bras et une partie du disque central de l'étoile de mer peuvent grandir pour former un animal complet de l'étoile de mer. La division a lieu par mitose de N, toujours de N. اهي النجمة تمام. حتى هنقطع دي ومع حتة من الديسك سنترال. الحتة اللي طالعة من الديسك سنترال مع الدراع ده يعمل لي نجمة جديدة، والمكانه يطلع بقية الدراع اللي اتقطع. سبوريلاسيون اللي هي بيحصل ايه؟ a lieu chez quelques champignons comme les moisissures de pain et les champignons comestibles. يعني الشامبينيون comestible اللي هو المشروم اللي احنا بناكله، تمام؟ والموازيشور دو بان اللي هو عفن العيش. انت لو جبت رغيف بلدي او شامي او اي حاجه وحطيته في كيس وقفلت الكيس ده ورميته كده في المطبخ يومين 3 4 5، هتلاقي شويه وشويه تلاقي انه الكيس ابتدى يتنفخ، ويا de la vapeur d'eau qui se condense sur les parois du sac، وهتلاقي خيوط رمادي كده عايشه جوه الكيس ومعاها بقع سودا. ايه ده؟ الخيوط الرمادي هي والبقع السودا هي دي الاورجان بتاعت الموزيشور دو بان. بتعمل لي حاجه اسمها سبورانج. السبورانج ده اذا انا فتحت الكيس وراح مفرقع السبورانج دي الكور السودا دي، تروح نطره السبور اللي جواها، اي عيش موجود يبقى اتصاب. يبقى عشان كده دايما بنقول لو ما يحصل كده خد الكيس زي ما هو من غير ما تفتحه وارميه في الزباله. Les spores sortent quand le sporange éclate. Les spores germent pour donner de nouveaux individus quand ils trouvent un milieu favorable, pas seulement un milieu favorable, mais les conditions favorables. ليه؟ يعني ببساطة هو محتاج مية ومحتاج حرارة معينة عشان ينمو. لو ما لقاش الكلام ده هيفضل قاعد مستني لغاية اما الظروف تتحسن. ده كده منظر ثواني. ادي منظر السبورانج اهو، عبارة عن زي التيج دي وبينتهي بكرة. الكرة دي مليانة سبور. السبور دي اول لما تفرقع تبتدي تنتشر في الميليو. عشان كده مثلا لما ده من ضمن الامثله مثلا الفطر اللي بيبقى على البرتقال. انت لو عندك برتقانه زي ما بنقول ايه صوفت بقت لونها اخضر، لو سبتها في وسط البرتقال كل البرتقال التاني هيضرب. ليه؟ لان هيتنطر منها السبور من برتقانه بايظه للبرتقال السليم، ويبتدي كل البرتقال اللي عندك يضرب. نفس الفكره. reproduction végétative. الريبرودكشن فيجيتاتيف دي اللي هي
à partir d'une partie de la plante. يعني هنا بتحصل dans certaines plantes par mitose، ودي مثل ليها مشهور قوي النعناع. عشان كده بتلاقي العيال اللي هي بتسرح في الاشارات ومعاها شكاره كبيره كلها ربطات نعناع. ليه؟ سهل قوي زراعته. يعني انا هجيب ربطه نعناع وازرعها في الارض في اي حته، اي خرابه، وهتعمل لي فدادين نعناع. هتاخد حته من الفوي من التيج من الراسين بتاعتها وانكتها في الارض وهتطلع. تمام. فهنا اليوشي البلانت انت ممكن تجربها حتى كنوع من التسليه. هات ربطه نعناع من عند الخضري وقطع منها ورق وتيج ومعرفش ايه وحطها في قصريه زرع، هتلاقي كل ده عمل لك نعناع. Une partie de la plante est coupée qui grandit pour former une plante complète, culture de tissu. Dans la reproduction asexuée, pas de variation génétique. طبعا ما فيش variation génétique لان انا كله جاي لي من مصدر واحد، هي نفس النبات اللي عمل لنفسه اكتر من كوبي، فهيجيب لي فارياسيون منين؟ ما فيش طرف تاني جاي لي من بره. Nombre de chromosomes dans les cellules des parents est égal au nombre de chromosomes dans les cellules des enfants, ou est égal à 2n. Reproduction sexuée. دي بتحصل dans les animaux, dans les êtres humains et aussi dans les plantes supérieures. لازم يكون عندي organe spécial. يعني في organe sexuel. في elle arrive entre deux parents, mâle et femelle. يعني عندي mâle و femelle مبدئيا. Il dépend de deux opérations. في حاجتين، وده سؤال بيجي كتير قوي. أول واحدة اللي هو إيه هما الدوز étapes nécessaire pour qu'il y ait une reproduction sexuée. أول حاجة formation de gamètes. لو كان ده ما بيعرفش يعمل جامات أو مش هيعرف يطلع لي جامات مش هيحصل reproduction، هيموت. تاني حاجة fertilisation. بعد ما عملنا الجامات هنعمل union ما بين جامات مال وجامات فيميل علشان يتحدوا مع بعض ويطلعوا لي كائن جديد. يبقى هنا الفورماسيون de gamètes. Les gamètes mâles et femelles sont produits dans des cellules reproductrices par méiose. Oui, les gamètes contiennent la moitié du nombre de chromosomes N présents dans les cellules des parents. تاني étape اللي هي الفيرتيليزاسيون أو مرات نقول fécondation. Fertilisation, c'est l'union des gamètes, mâles et femelles. أنا هعمل لهم اتحاد مع بعض pour former une seule cellule. دول لو ما ننساش إن إحنا الجامات مال والجامات فيميل هي عبارة عن إيه؟ demi cellule. هنعمل demi مع demi طلع لي cellule كاملة اسمها zygote qui contient le nombre de chromosomes de N. Le zygote contient la matière héréditaire des deux parents. La reproduction sexuée est une source de variation génétique. ليه؟ عندنا بقى كذا حاجة. أولاً il y a deux parents mâles et femelles. تاني حاجة ما ننساش إنه في préparation des chromosomes كان عندي الانجامبement الكروسنج اوفر، فده هنا أساسي أن يعمل لي variation. فهنا la reproduction sexuée est une source de variation génétique car les caractères génétiques des enfants viennent des deux sources mâles et femelles. تاني حاجة dans les gamètes le nombre de chromosomes est la moitié N. Après la fertilisation, le nombre de chromosomes dans le zygote est 2N. تمام؟ برضو ده تابلو مهم قوي comparaison entre la reproduction sexuée et asexuée. Sexuée a lieu par des êtres vivants mâles et femelles. تاني حاجة a lieu chez les êtres vivants supérieurs, animal et plantes. Elle dépend de la méiose. آخر حاجة les caractères héréditaires des enfants représentent un mélange des caractères des deux parents mâles et femelles. العكس تماما في الاسexué a lieu par un seul être vivant, a lieu généralement chez les êtres unicellulaires, dépend de la mitose. وآخر حاجة أنه les enfants sont une copie exacte, زي ما بنقول ايه copie conforme des caractères héréditaires des parents. وننتهي من مقرر
تالتة إعدادي. Et je vous remercie beaucoup pour votre attention. J'espère que ça vous a aidé. وإن شاء الله يعني في خلال الأسبوع الجاي هنزل لكم الأسئلة اللي كانت بيجي منها أسئلة الامتحانات ولا زال. تمام. ربنا يسهل انزلها لكم الاسبوع الجاي. هبقى انا اللي بقرا الاسئله وانا اللي برد عليها معاكم انتوا. يعني نشوف بس طريقه ان احنا ابعت لكم بيها الورق ده. ميرسي.